مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے حال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔ اوڑے وش سپا چو وشتگی تالا چارتا۔ وش سپا ہمیں ویڈیو بچا تو میرے پکھنڈ۔ وڑ وڑ سین۔ بچگاں، شما زاناں مسلمانی چک نہ ئے؟ بلے، چیا زانے؟ اگاں شما مسلمان چک بیتینے، گڑا سلامی الما داتگ ات۔ من انڈے ہمے سلام ءَ سک بے حال باں۔ تو حال بداتیں کہ سلامی دئیگی ایں۔ شپ و روچ گون شمارا ہمے موبائل، شمارا ہچ چیز سد پر نیست۔ شما کدی مزن بئے؟ اے موبائل کہ مارا گونا، اے سکیں پائدہ مندیں چیزاں۔ سرجمیں دنیا اشرا مان ایں۔ وڑ وڑیں چیز، وڑ وڑیں ندارہ تو اشی تہا گندئے۔ تو بل مئے موبائلاں، تو شپ ترو نشتگے گوں مئے کتاباں، ترا چی پائدہ رسی گوں مئے کتاباں؟ ہچ پائدہ ہی نہ رسی، وتی چمے کور کنگی آں۔ شما بیائے کمو ادا بنندے۔ بچار، منا ہم موبائلے گوں، آئی فون 13 پرو اے، بلے اے موبائل ءَ من پہ وہد استعمال کناں۔ او دومی، اگاں من یک کتاب ءَ وانگا آیاں، من یک کتابے ارزشت ءَ زاناں اور شریں پائدہ ہمے کتاب ءَ مان انت۔ اے موبائل کہ مرچی شمئے دست ءَ آیاں، اے ہمے کتاب ءِ بدولت انت۔ مرچی اگاں دنیا ءَ دیمروی کتگ، تو یک کتاب ءِ برکت ءَ۔ اگاں مرچی مارا شمارا اے آسراتی رستگاں، چوش کہ بجلی، اگاں اے سی بہ بی، اگاں انجینئر جوڑ باں، اگاں ڈاکٹر جوڑ باں، اگاں یہ بلاہیں جہاز جوڑ باں، یہ موبائل نہ، بلکہ یک کتاب ءِ بدولت انت۔ بلے وانگ و موبائل ءِ سرا ہم بی۔ ہو، بالکل، موبائل ءِ سرا تو ہر چیز ونت کنے۔ بچار، آ تاہیری کہ ترا کتاب وانگا رسیت، آ ترا چہ اے موبائل ءِ تہ ءَ وانگا نہ رسیت۔ کتاب وانے، کتاب تی علم و زانتا گیش کنت اور کتاب ترا یک شریں انسانے جوڑ کنت۔ منی گوں شما یک دزبندی اے کہ گیشتر کتاب وانگ ءِ جہدا بکنے اور کتاب ءِ ارزشتا بزانے۔ مرچیگیں دور وانگ و زانگ ءِ گیں۔ یہ وانگ ءِ دور ءَ وترا چہ وانگ و زانگ ءَ پشت مگیجے۔ ہے ٹرک والا ما نزانتا۔